تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. عمومی پہ گھس انسان پریس سال اللہ تعالیٰ سنس پناہ من
مگر خصوصی پروچ کیا جاری من پر زیادہ کو صاحب انسان امی اتسوانان چھے استعاد یا تعاوز امی بوس آپ انسان احتمام کر خیال تھاؤں کی پناہم پر فرحال جب سبزی تو رجسا پر سچو بڑھنا تھی شونش اس اعوذ باللہ من الشیطان الرجیم یا الاستعاد من الشیطان نیشی شیطان سدی شر بیشن پناہم بڑھنا تھی اسی اللہ خود شیطان آج جملہ سمز ایوان جو اعوذ باللہ من الشیطان الرجیم جملہ سمز یہ جملہ جو حدیث مبارک سمز قرآن کریم میں چھنی آیت دوائی چون قرآن مجید اسی شروع اس پر دیکھ لیتی آسے کمسا دس مجھو مصحف مصحف ہے جس کو حالان چھے آیت فیتی بڑھنو کوئی سورہ شریف ہے جو سورہ تلقادیہ ہے ایم آواز اس مجھاسم بسم اللہ الرحمن الرحیم لیکھ اتنا کی آوہ تا اتوار ہے جس مجھان چونکہ یہ چھن قرآن مجید اچھ آئے تا بالکسو شنقا کی آواز اس مجھے آئے تاکہ اعتبار چون یہ قرآن مجید کیس شروع اس مجھ آسان اندار چھو یا کدھا حدیث مبارک اس اندر چھو اتنا سنچی پیاغم ہم سیدان ایسے نصیحت میلان صبح اس قرآن کریم اشتلاوت کران آواز کم سیدان اعوذ باللہ من الشیطان الرجیم یہ عبارت تیش سن یہ عبارت تیش حدیث مبارک یہ پھر بار بار اس منان چھے مطلب قرآن کریم سمجھن قدر قرآن کریم اور صحیح معنی زاننے قدر بودا چھو حدیث سنت ضروری یہ دسن چھو مطلب حجوب آئی کہ علی شروع کرو شروع کرن سے چھ کرن حدیث یعنی حدیث اس مزید سن یہ بار رکھا ہے اچھو کہو کہ شاہ کی جو رب سن روکم قرآن کریم سے مزید پر تعمیر کر رسول صلی اللہ علیہ وسلم اچھا مجھے سب دلاوت مقواب لاوت مطلب اس کیا کرنا کیا بات لاوت سفر کیا بات اجاز سبحانک اللہم و بحمد اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک یہ بردن رسول صلی اللہ علیہ وسلم نش عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کرنا کہ یہ تم تلاوت کرنا یا کام ہے جیسا بیان سنن نسائی اسم سعیدی شریف تیم سیم کلمات لاوستہ سوٹ پاک گو انزل ایم کلمات چھے ایم تیشی کا جاں حدیث مبارک اتبار تو فکری اتلاوت اس کرو آغاز تیش اس کرنا حدیث انتہاد انجام تیشات حدیث تیر باقی لبت مفاہیم شامی معانی مقاسد چھے تیم شاہد الحمدللہ حدیث مبارک سکی واضح بسن اس لفظ کرن اتنا سن واضح کہ سنا چھے الاستعاذت من الشیطان استعاذ و بلدزی مانا تو رہنا فکر الالتجاء الاللہ تعالی بالوقایا الاستعاذ و رجوع کرن التجاء چھے عربی اسم کنا رجوع کرن چھنا منا مطلب میری التجاء یہ التجاء و رجوع کرن کوئسی کون غفو اللہ تعالی سکن التجاء کرن متوجہ غفون للوقایا ما حفاظت کرن پروڈکشن پر سیفٹی تی سیکیورٹی ہند پر اچھ بنا استعاد مجھے اس مقام اللہ تعالیٰ سبانا اتنسان استعاد رسمت شیطان سنشار شیطان لفظ یزن چھو امی لفظی ترجم چھو بعید یعنی دور امی شیطان اس کے علشی بعید شیطان ورنامت یعنی دور تاچھ اسباب یعنی اچھ آخ سبب یہ کہ شیطان چھو بڑا تیجھو لوگ کا نظر نظر آو نشید ہو لوگ کا نظر نظر آو نشید تیجھو شیطان لوگ یہ وجہ چھوکی انسان اس چھونا شیاطین از انستامہ تھی انسانی شیطان ایم چھے ایمان سے تیم سن وطن میں ہون جو آتی مگر تیم سن تیمیس بہتی تی شیطان اتی ہو مجھے شیاطین از جن آسان تیم کود آسان تیم سن کوشید جو بڑا ہی پوشید ہے شیطان بعید آسنا دویم مانا شو البعید عن کل خیر شیطان چپرکن خیر نشن گو شیطان چپرکن خیر نشن گو شاپس بڑا مشتمل دن سنس آیت اسمانو
خصلت تم سنس دعوت سورة شعر شعر شایطان دویم مان دریم مان از البعید از سبح البعید عن رحمت الله اللہ تعالی سنجے رحمت نشان دیتا جیسے ایچی شایطان انشاءت اخلاق الورا چی شایطان بمانا دور بعید یکت کر نشان چو دور تانی کھوڑا الفاظ سابقا ابران کرنا بیشت من مشاقی ایچی دو کرن جو تبی اتاو نش دور دویم ایچی دو کرن کن برک کن خیر نشان دور ریم یہ ایچی رحمت نشان دور عرب چھو کران استعمال اگر کان انسان مطلب شیطانی حرکت کرے تو ظاہر کاب چھو کی اللہ تعالیٰ سے نافرمانی از برد کان حرکت چھو شیطانی تو کیا چیز شیطیم یم قرآن و سنت اس مسجد ذکری کرنا آمد کی چھو شیطان تو ہی وکم دوام اصلا الشیطان یعیدکم الفقر و یامرکم بالفاحشاء شیطان چھتا یہ غربت و دارت راما مساقر کا انسان لگی مصدب ربیحات کی رب سے زواجمت لگی ہے مودس یعنی مزباس کی معلومت لگی ہے مصدب ایسی شیطانی کلا یہی ایسی شیطان انسان اس دار پا ویا حرکم الفحشا ویشو سفاہی شاتنو بیہائی انو حرکم دیو واگر یہ بیہائی انو کلام کرے یا بیہائی انو زارکت کرے آدھا ویشو شایدانی کارام شایدانی حرب تیمچی استعمال کرام یلکان منا چیم تشایدانا فلان یعنی فلان شخص سبانیو شایدان تو مگر بہتر فی انسان اس یہ لفظ استعمال نہ کرام تاک چو بجو ہاتھ من مشعب کیچو انسانی طبیعت اس پر بھاری یلی اعاق انسان اصلاح شوی اصان دعوت شوی اصان یہ چیز چھو دائی اس مدو درمیان فاصل بنا یہ تحمس پورا الفاظ اسم قرآنی اسلوب چھو عرف یعنی نرمی ہوں یہ موقعید حسن یعنی اصل رسل نصیحتا برحال چھو تحمسا یا تحمس ادھروا الى فرعون انہو تاوا فقولا لکو قولا لین لعلہ یتذکر و یخشا دیکھ سو فرعون سنش سبانی و سرکش تم اس سے کرو نرم کلا میں تاکہ سورت نصیحت یا کسی اس جارب تاہی اس افراد اس مدر لگا بند کیا تم اس سے کرو نرم کلا تو اس لئے یہ شید برابر تبہ پر جس ڈاکٹر دیمار اسمانی کی تشین بچ نشکان دے بعد پانکے یہ دارا ظاہر نا چکی تم اس بنینا ہے دسن کا پاسی کی بگیا بس کی تو تاک بجائے زن الحمدللہ حکیم دانا یو ساسان سوشل کنتی پیچید سے پیچید تکلیف اس مسئلہ انشان کا مسئلہ اللہ تعالیٰ کے رحم سر انجاز کوششت دعا یہ معاملہ شدعوت کس بارس مس تو ان کو لفظ سمجھن خطر چیم چیز عرب چیتی کرن لفظ استعمال مساکر تیمن یا یہ پر بازی کان حیوان چھو دیگرن گا سا سو چھو ہوڑ کا مطلب کان جانور مثال کے طور پر دانگ ایسے اونٹ ایسے یا کان دیو حیوان تیم چھو انہیں تشایدان یعنی ایسا پہلے شایدان کیا ایسے تیم چھتا شایدان اس کو بیا اکمانہ نیوان سو وہ مطلب تاگی باگی سرکش بانوں پیگرن گفتوں پیگرن کسی تک انسان دورا یہ چھو آتما سا شایدان اس کو مانا سو دور کی چھو دورا تو یہ جانور بیگن چھو آسان لگل چھو آسان ہڈل چھو بنا سو چھو چالا تو تیم چھو تیمیس حیوان اس مطلب لکھتی شایدان صلی اللہ علیہ استعمال یہ سب علیہ شایدان یعنی یہ دول سانی قابونیش تو اس لئے یہ ساری معانی شایسی سمجھاوا کہ اگر انسان خور نشم سائدی ظاہر کا چھکی یہ شایدانی آرہا یہ بس تیمیس مزا آسان کی تو انسو چھی طرح کی شایدان یہ چھو خیر نشان دور چھو بین دکان خیر نشان دور تو نتیجہ کے دور پر چھو سو آپ سے نیت رحمت نشان دور یہ سوچان چھو یہ عبارت اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ بچھو پناہ مانگا تو خواتین انقدر شیوہ لفظ مواننس اس مسجد بچھو پناہ مانگا تو مجھو لفظ اعوذ عربی اس مسجد الگ الگ لفظ پر اولو اس مسجد یا کوئی اس مسجد
recite as I'm sure Pune, Lakhur is very English as much. The Billahi Allah Mutala's Nish, Allah Mutala's Sun, Panatu Kurma. Then a Shaitani, Shaitana's Nish, and it is the Shabbos. Our Rajim is a Rajim Karma. Rajim? Rajim who Sansar Karma is the Hudu that Mazaran too. He had a bad car because it's on the side of the Shari in the Rikas. Agar so anhor aise the discovery of Akhat Koda, they are very jalava. Agar so Nika Kurmuda aise the legitimate scholar Rajim and his sons are. The use in San, ye Sansar Karni, Sansar the Farsi Lamas, San Jamana Kanyi, but as well as Sangi Bunya, foundation stone, Puni Himara. The Sansar go Kanyi Kanyika. Rajim, yes, Karna, the son of Rajim. The Shaitan, the Sulaf Lazi, the Rajim Jazan, he is a Mardud. Mardud, who Lafuz and Rejecter. The Kajabasa, Rajim, Rajim, who is a second Rajim Mardud. Rajim, who Tatmazan is a brother, but the other guy in Zan. So they put the Wapas Karun, the Messiah, who is a Mardud. As other guy in Zan. My dismas are, you can also do what the most do you need. You have to win it, Master Slapsy told you one another. Master, you have to see if it's about to get a pocket, then Anna Marku. But just go up as far now. Rap the Karako up as far. The first man had his reward of the Muslims and the Muslims were shah, Akhpans, revived one of the Ashia. And the Rabb was Salam, Salamion, Wapas Karun, Salamion, Jawab. The Rabb would reject Karun, a machine you Kabul. Such Ahmad, the Ahmad is the last name, and I'm sure Wapas Karun, and you can react Karun, a response. Your Karukam Harakat were made at Kanjawa, at Manarat. So I suppose the Ankar is not. I'm sorry, the worker, Kashaks went to Salam, this one was Bima Rabb Ali. Then क्या कितने से वापस जाओ अलग इस माना रात देने लगते हैं मस्ती क्या करने से वापस रात ये रात चुन हो सुझाव इस माना ची और तो उसमें जा कर उसको मतार दीद करो यानी ना कर दे कबूल चला वन मर्दों दफ़ों से सब और दोस्त में सारे जो मुश्किल है इस तरफ आने के लिए किताब जो मुझको जा कमजोरी चाहता Mabaza para chowdhi. Jab tarjam kuch aasa naks sidne na sare swan hai kuch. Tarjam khuda na kisha. Us paran subah is message mujhe ek insaan suna bhai. So yakan ki insaan imam ishaat bhi rahm karun ka. Ki ek is insaan sun deen samjhun jo tim sun arbi zan nas mutar hai. Agar ye arbi zan nas kuch begi na mere kuch ki thoda thoda samjha mujhe deen de thoda thoda samjha. अगर ये आरबी समझे ना उसमें बहुत आवश्यक चु, ना वहाँ जो मांसस पाहन हुआ तो क्या नहीं, जो दी ये कितने मांसस पाहन समझे ना बहुत, अगर ये ब्रोम होता है तो बहुत सोचता है कि हिसाब इम्काना दी इन समझे ना, कुछ ना वाला कुछ आपको लगभग जरिया आरबी जानो दी इन समझे ना बहुत, ईश्वर लाये जब या करेगा ना समझे ना इसको इसलिए मगर जरिए क्या सबों को जिम साथ बात करो ये जो आप लाजमी चीज़ आप कर दो सुबह आर्मी जाबों ने ना वक्त या चुमाहा के लिए भी अल्फाज या मुचान जो तो ताक मुकाबले पत्तर जो मुचान तो बात सराम की इंसान के ये तर्जम होता ना कुछ आज ये जब ना आप इस हवा में तर्जम सुच पूर अगर ऐसे बेहतर से बेहतर अल्फाज इस्तेमाल तो सही से सही तरह निर्देश कराने की कोशिश अगर इच्छा ही प्रॉब्लम जब माहिरी लिसानी आ चुका ना कि दुनिया समझन को इनकी जबान को इनकी जबान मजा रह जाने का ये शब्द समझन को आसान पन्ने अल्फाज मस्त पेश कराती जितने हम जबर मशहूर बार उसमें समझ पड़ा तब एक छोटा ये ब्रोटे बोध होते बार बार पुरानी करीम जिस तरह मशीन है इस असली वाला तरह में बोल रहा ये पुरानी करीम होता है निम्नश्वना अल्लाह मात तरह में तो मान है कुरान ये सच पुरानी करीम के मानियन होता है
یعنی یوسمانی ایم انسان سمجھ سوچی بیتی زبان مزبیش تم پچ پر مزید مسائل انسان تحیی یاد آسان کہ ترجم اسمان انہوں قرآن تھی گی اگر آپ انسان یا صرف ترجم قرآن اتوان انہوں قرآن تھی گی اچھے مصحف ایک احکام کے لابو گا سان اتوان درشن وضو تھی یعنی ضروری تیمی انداز یا انداز مصحف تیچ کرنا سکوٹ رو ضروری یا درجس پر شو تا درجس پر مگر بار آن تیمی انداز شن ترجم اسکوٹ رو ضروری وہ اگر آپ انسان باوضو ایسے مطالعہ شکران سو جو روک پر مجھے دبان یہ چھو تاک درجس پیٹھن یا درجس پیٹھ قرآن کریم اس پر مصحف سار بیس مستان پر باوضو اور پرمچ اعوذ باللہ من الشیطان الرجیم استجیر مجھے سبانہ سانا جواب امسائی بی جناب اللہ خطانہ سنجس جناب اسمش من الشیطان شیطان اسنش ان یدور رنی فی دینی و دنیا ہے ان نشن کس کیا بات ہے میں اس دین اسمس یا میں اس دنیا اسمس کا ہمیں تقریب مجھو سا اللہ تعالی اسنش پناہ سانا یہ منش کی میں اس نے شیطان میں اس دین اس یا دنیا اسمس کا تقریب واتنا ہو اب یسا اب یسود دنی ان فعل ما امیر دوبے یا رکا بھی میں ستن میں نشن کی کیا سبب حکم آز دن کس کا شیطان سے اس کو ہم چھے ہوئے کہ اس کو کن دنائی تو پیلو تنگی شروع ہو اب یا خود سنی علا فعل مانو ہی تو آن یا اوباری میں سلطات پیٹھا ہیں کہ یہ مشن با منع کرنا آس وہ شیطان سے چھترے ہر بگر کہ من من چھو یہ کسو چھو مامورا کم حدیث پر ہے سس کڑو گا یعنی کہ کوکو مام فی دبا ہمی نیج بچ بے مملو آتن حدیث ارتکاب اس کڑن ہوگا یہ نشمانا فیدبا یہی کار سے وہ اتنی سے لبق سے نجات کٹ پولیس مدلی کیا ہوں آدم دعوا علیہ السلام یہ چھو شجرہ تو خلد یعنی ہمیشہ کی ہوں پول چھو گئے اگر تو آپ نے گسی ہو تو ہم تا میں نے ہم سے بڑھ بار فائد تو رجوع جانتا سمجھا بیش وہ ہم ساتھ دیمن یوان نا آسے آن اچھا بیش رو فرمانی تھی کہ واقع سما لکھما ہم کا تو ایک دو جنتی من حسنا چھ کس میں نا آسا ہندی لکھما رمینا ناسیہیم رسولتا ایک خیر کام روچس روتی آسان وہ ایک قسم کے آئے ہاں بیا یہ کا مندل جانی فائدی چکا سو روزہ میں اسے جانتا سنگ نتیجی دراؤ تنگو سو چھوٹے آج سے اچھاتے لیے سو قائم ہم بدستا ہوں گو تریلی وزر دن سنگ ہر کچھ آسان سو گو دین و دنیا اسمس تکلیف آتا ہوں دین دنیا اسمس چلو دین و تکلیف چھو خانچ سے جن باز ہے یہ حکم دراؤ تنگو شرکائی یہ منع کرنا آتا خندر والی مگر تنگلاو چھی دنیا سندر دیتا پلے پاکنا مانسا مثلا انسان شایدان چھی انسان اس چاہے کونس تھی چاہے نسن اس سے اسنا کیا چھو باشنی قدر خاص کیا مثلا کونس مارا دکانی چھی بس یا مزید دنیا بھی مختلف مسائل فرد کرا زیرے رن اندر کرا تو یہ چھے دکانی کا مباعث بنا اللہ تعالیٰ کرن سمسال اس پر اللہ مجھ بیان کرا انسان اس اس اللہ تعالیٰ شیطان کے دون حصن مستقسیم اکرم شیاطین الانس اکرم شیاطین الجن انسانی شیطان اس کے آپ مدارا کو بکن مدارا کو یا تسوار ہوتی من سے تین آئی پیش یون دو دشمن چوئیے ایشو مگر دو سبا دیکھا ہے انسان شیطانی خصلت ہوگا اسے طبیعت ہوگا اسے تمہیں اگر اسے اور چھیڑا ہو یعنی تمہیں سنس کو ہم چشار ہو آتا تمہیں اس میتن سے زیادہ بہان تمہیں موہ کو تقلیب آتا اس لئے تمہیں سے جنا حکم شریعت اس مزیا بھائی کہ علاج آپ تمہیں سے جو شیطانیت اس یہ دو اکرم امیس سے جن اتا اس بنا صلح رجل صلح یعنی اعتبار امیس میں دیو محسوس امیس سے جن مچ کرم چھیڑ خانی امیس میں دیو زیر زیر یہ بات نہیں ہوتا ہے تقلیب کیونکہ کیا شوانا ہے کہ اگر تم سیور کے ہیں اس تکے دیون یو زن تو تم سے شر نجمان ہوگا وہ شیطان شیاطین و انس بادل شیاطین و جن تم کس رشوت رہا تم جن سال سال میں رشوت رہا چھو علماء لیا خان اک مضمون کس بات تم نظر اسم میں کان رشوت رکھنے قدر تیار یا کان کس دن قدر غسن رکھن غسن جن تیار کی تم رکھا اس لئے تین اس بارس مسکیہ کریو تو تکرو زیادہ زیادہ استعاض
دیکھ لو زیادہ زیادہ تعوذ دیکھ لو زیادہ زیادہ اللہ کو تعالی سین شر نشان شیاطین الانسان ہون چھ علاج ممکن انسان پاک کی من سے تمی آئی کی دین شر نشان معلوم چنس بازی منان باز افراد منصف منان ایسے چکا انسان ستا مانی رکھیا ایسے کس بازی یہ ہے گزارش کران جیسا بازی اور ٹھیک روزن پھر زمان میں آپ شو سی ایت کوئر بے ٹھیک بہت تو منان جا اچھا آسان یہ یسان کی بڑھنا گوست سیے مزید تم سے تخلیق نہیں باجو یو تی تم سے چھیڑ چونکہ سوشی شریر تم سے سکاو میں شو شار بار تو روز سوال شیاطین ان جنن ہون تمن نشان چھو گوڑ بار علاج سو گو تعب زیادہ زیادہ اللہ رو کلس این دیو شار نشان پران قرآن کریم اس اندر چھو اللہ رو تعالی بارے ہم جائن ایسے ہم حکم دیوان وَإِمَّا يَنْزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ يَدْوَى الشَّيْطَانِ سِنْدَرْهُ کا حملہ ایسے سردار فَاسْتَعِذْ بِاللَّهِ وَإِذَبَ اللَّهُ تَعَلَى سُنْ قَنَا مَنْغَا مِنَ الشَّيْطَانِ إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ بے شخص اللہ تعالیٰ سیٹھا بوزغن سیٹھا زان اگرچہ اللہ تعالیٰ یہ کہ ایسے بیان کرنا وقول بے ونیو توی یعنی حچنا ہوں تو کت پڑے سو پنا ہوں آخر ہوں یہ کہ تو شیطان سندر پا حمل ہو گئے سے تو ایزو ویسے شیطان سے جیسے حمل ہم چھوارے شاکل ہمیں وہاں یہ تھوڑا پھنو اپنا تھا بیا یہ افساد اس مواد یہ اس سے آدھا پارا یعنی یہ تعاوز یا اس سے آدھا کہتا ہے چھو تیتی تر فکر انسان اس شیطان سے ہم لچے بات کرو چاہیے شیطان سے ہم لچے تم بات چھے باریا یعنی اس طلبی سے ابلیس بے ایماز عدو اللہ حقان مزی کتاب اگر انسان پہلے تم شب بے شمار کران فکر شیطان کم کم آئے پاتا ہوش انسان اس ستا کیا تھا یہ انسان مواد یہ اس کے آدھا ہے اس کے آدھا چند جائے ہم انسان تس کے لیے اتنا شراب فرما سورت مومنون اسمان وقود بے عزت بنا رب دی اے میانی پروردگار اعوذ بک بچو سے اتیا پنا مگان من حمزات الشیاطین شیاطین ہم دے وس وس وش وعوذ بک رب دی اے میانی رب بچو سے بچے پنا مگان ان یہ حرون کی تم کا سنگ حراج یعنی تمیر منش ظاہر کا چیئے تمیر تم چن خدمت اس خود رہے ہوں کیا تم چن شر تکلیف بڑھ رہے ہوں تم یہ حاضری نشان چا اللہ تعالیٰ یہ انسان پناہ مانگا یہ پناہ چو سیشنا آوانی اللہ تعالیٰ شیطان اس نشان کیا جو چھو انسان اس پناہ مانگنے ضرور قرآن کریم اس اندر چھو اللہ تعالیٰ ات پرتی والی ہم جائے اندر ہے والی ہم جائے ایسی جواب ہوا فرمان سورت اسراء اسمان سوال آرائی چکہال لذی کبرم جعلی شیطان سن یا ابلیس سن چی بزادی بطور خاص تذکر کہ تم کو اللہ تعالیٰ سے شن فریاد کہ یہ یعنی آدم علیہ السلام یا سے میں کہنا یہ عزت جو تو لائن اخر تانی اگر سے میں فرصت دے الی یوم القیامہ قیامت اسلام لا احتنی کن ذریتہ الا قلیلا بھائی ہما بدل یعنی این اس ذریت اس یم سات ابلیس وشان کہ اللہ تعالیٰ دیو آدم علیہ الصلوۃ والسلام عزت سو عزت کی بڑا بڑھن چھ تم سے خلقت وغیرہ واریا چیز اگر کو علم شرف اگر کو مسجود الملائکہ اگر کو پت لغزش پر مو وغیرہ واریا جب تم اس مطلب آدم علیہ الصلوۃ والسلام تو تین دس پت زیلی طور پر تین دس سر سے ذریعت اس چھ اللہ تعالیٰ سے انتا بواریا عزت اور اگر کر پامنا بنی آدم را فرمان کہ حضرت اولاد آدم من از ذائقات آدم چھو آدم علیہ صلات و سلام جی شاید تو یوسی کچھ عزت ان ابلیسا تو چونکہ بڑے معلوم کہ مطلب یہ فرشتہ نند ہے امکت انسان اپنی کچھ کی حالات کیا اگر یکو تو ہو تو اس نے کی این ہوس بکوت آس باتنا ہونا یہ کی ذنب آواریا کیا ہوس پانچہ آسان مطلب انسان اس یہ جو آج سکھیں بدلے سکھیں مستاق مستمی تو بس بان اس کرو کے ساتھ مگر یہ نظر شیطان سے جو بارے ہاں غلطی ہو پیڑا نظر بنیے دی غلطی سے جو حسد تا حسد چون انسان از امان پان اس کو موشن حسد چون انسان اس سے بے انکل لگا تب ایچ حسد اس نار وانا آمو دیزن شیطان سے نار تاکنو شامل چو تا انسان روزی آسان کی کریا محاسب و بانست کریا رب اس کو رجوع مگر یہ دو در
Adam alayhi salatu wa salam in the Izzat Abzaiis and Badam Quran Ati Khadr Faryaki Aap Hasdik is Badash as Andal Yamaba Intikam and Ibsid Zuriya Abad Faramah Allah Ta'ala Inna Shaitan Lakum Aduhun Fattakhiduhu Aduhu Be Shaks Shaitan to Hum Dushman to the Banagan so Samjun so Gap Mother Gabo Rabbar Karma Inna Bulakum Aduhu Mubin Such a Nun Dushman Whereas though Nun Dros Abad Tahiduna Kuaturiya the Mawriya Amin Duni Rafa, but Rabbit Banana to Shaitan the Betel's Zuria, those man? You absorb as well, absorb. Rapas Hela, Banana, Pinsam, Shaitan as Banan, Garsas, those the Charsas, with one of the Mordu, Rafa, you kiss us to one Dushman, he is a Lebani, mean a Badada, Shizaliman, Galat Mozuri. So Shun Zalim, Zalimas Cash will be Mozuri, Abertems and Mozuri at the bar. Then it's much more your account with Jutka Kuraka. What did them see the photo shoot me on? Ramka, Madadga, Vashasachuan, Farma Barda, Chesahi Jaika Kamasa, E. Farma Rock is a little in a garden. Zizadim and Galatman. So is Adim Dong. In the sketch of the Tamasa Mother, who told him to see what was over, make you credit. But Bamman will do things in the Muzin Zomanish Marcos. ये अंतर्निश्चित वारिया पुराण और सुनने तो सुन पाया ना ये तो सही आकर ऐसे सोच रही करे इंसान इस पर बार बार होना कम अज कम बहुत इंसान इन जगह तार पुरानी करें सारे कहरे स्वास्थ्य आत्मसुचार सात बार इसमें रहनुमाई मौजूद हो उन्हें मोदो ये आज भी दिनों दरहमाने बिल जाओ से रखता तरबीसी یم ز کتاب چه دوش و اولو واسم است میاس. تا اصلاً چیم عربی اسم دیاب نام ز. گزید زبانن ماشی انگلیش اسم است دیشه موجود. تا انسان اگر پاریه تا مستری واریا یک فکری کی شیطان. پمو واتوش مس انسان از دشمن پمو واتوش ساتاما. ایشان یوتیو کی انسان باچی چو ورد کردن یوت ماهم چونه یکی. یک کات کرد پود چو انسان از وات ناما. بدیمان مثال اتفاقی است میشان چی. Allah Ta'ala sonda, matab, ikis insan is. Yusam, zindik shu asma. Zindik kimi shu asma na? Baad deen asma na. And he used deen shu shu asma baadir arba na na wuzul. He was one of Allah, ya Rab, ya Khalik, ya Malik. Subhani basa Allah pandi jahalata suyitu Rabbul Alamin asti buru na wuzul. بدر یلی اللہ تعالی سن فضل ششان یہ حال آسائی میں سے انسان اس لینس اللہ تعالی طولانس اس بات ناوان کیا وجعلنا للمتقین یو انسان جو بسا اوقات پر ازگارن ہوں دے امام جا ایدام بیسے اللہ تعالی سن کو جو سوچ دو بات اولو کہ آپ انسان وجعلنا للمتقین امام Apa dia ni emision hal tu, sana zulus kau terlalu. Pasmas bapas pasmu mohonlah pasal. Agar dunia ni turut terlalu, pasal kau insan itu mukhlis asal asal maklum tu hal asal. Pas baca ada ibadhi, abu zakat itu nol, gaibu. Tapi alam tu dia cuma. Baca stage apa aja, tak cuma alam tu dah sebaca lupa. Tak cuma asal zakat, tak cuma mazmur kau mohonlah kian. Tak cuma tapi alam tu dia apa aja dia asal. Dia asal. अच्छा जो आसान बात है इसको ही नफर इमिस एक इस दोहस में ज़रूरत आ चुकी है नमः सरास यार आपस तालाम ये दोनों बहुत बात ना हो अच्छा ब्याह का इंसान ये दस में अक्सर मिसाल का एक इंसान से ज़्यादा ये सब मामला है आव ऐसे तो न्यून सारे को तो मुश्किल मसला हो चुकी है कि बहुत उस पार्टी کوئی ایسے سوچان دنیوی طور معلوم مطا کس بات سے دینی طور دیشو یہی بات سے کچھ رب سر فضل آسان ہے مثل انسان اس پر دیسوی طلام جو دیمس گمراہی و مذبات نامات امامت کس مقام سے تو کچھ آسان یہ رواب الشیطان
کی امامت کی مقام پرن واتنا وانس وادان چس واتنا وانس دلالت کس مقام یعنی گمرا جن یعنی در رکات اللہ اللہ تعالی دین استمیشن نجا پھر یہ جو چیز شاہ صاحب نے یاد ابو عدامت میں وہ ایک ہوا اس کو اس نے نا ابوا زن اس اللہ کو شعر بھی ایک ہوا ابوا کیا ہوا ہے جا کرنا یا نون یہ کرے عربی اللہ کو شعر ایک ہوا یعنی ڈالو یہ قرآن کریم میں رب فرمانا شیطان کو خسر یہ ایک ہوا کرنا اس انسان سے نہیں ڈالا تو یہ سے چیز سامنے عداوت یعنی دشمنی ایک ہوا یعنی بمبر اپاتی موس قرآن کریم کی استلاوت اس کے ذریعے اس پاران چی اعوذ باللہ من الشیطان الرجیم ہم چی حکمت کرا ہوگا ما بیان نمبرات ربانی شتعار رب للفند بچی حصی طور کنا وضو اس کران چی او صاف کرنا خطر کیا کنا یہ وہ حصی طور صاف مانوی طور سے بازے آپ انسان بشری طور ان سے زبر کڑی بازے کا کلام سو یہ اس نے چھیا بشری مگر یہ لبنان چھیا اعوذ باللہ من الشیطان الرجیم اس کیا کرنا کروں فلاو اچھا سنس کر وہ یہ شاید چھتے اوہ چھالا آپ اسے چھو دیں اسی طور مانوی طور سے یہ چھالان تعوذ یہ ہے وجہ چھو اگر یہ ہوتا مت کا سر شرارت اس بات کرے میں بات ہے اس کے جمعہ گال ہونا کرو فکر خطرناک نہ کر کوشی ایک بار ویسے فوراں کو کھڑا کیا نام اپنا سب بارا کسی سیم کر دے پتر ہونا جو یہ تکلیف ہے باپ کرنا رہا اس عرض کران حصی طور چھلن کو در شکلت تب ایسی بازی بلکی شی سنت انسان تلاوت کری اگر تی موضوع کرمو تی آسی اگر تی ضرورت باز دوبار اوز چارم سو چھے حتی کی مصفا یا اتنا سن تاکی سنت آف سن تاکی کی شکا سان تاک مجھے تلاوت دی کورا سو مصفا اکسا چیز حصی دور اوز صاحب کرا کنی دور تلاوت معنی بھی دور چیز اعوذ سدن تعوذ سکرا اعوذ باللہ من الشیطان الرجیم بارو سو تو کیا ہے امیوک چھو کہ ہوتا اگر یہ احتمال ہو کہ شیطان ما کرے آسانن زبانن پر کان غلط لفظ داری تجاری لقل ایک میں روح تلاوت اس دورنا منحس کا انسان جرد کا کلام ہے پر لفظ اوز کوشش کرے پر بچنے چھے جو ای بچاو پر چھے چھلان اوز کم سے کوئی تعوذ باللہ من الشیطان الرجیم دوری مزن اتن در حکمت کر بیان علماء سکر بیان ویشو آت بنا کون مانگا اللہ تعالیٰ سن تو ویشو اللہ تعالیٰ سن جس قدرتو کی اعتراف یہ سور چھو ممکن کہ بابا چھے امسی شرنش ممکن چھو صرف یہ جون میں فرض شاید یہ تلاوہ یہ دین سمجھو یہ سور کو پاک وڈنے قصد پر شیطان سے شرنش مانگو سوشکے ممکن ہے چون فضل شیطان درے تو شیطان سلو شرور آخ موقع اس پر کیا ہے یہ قرآن کریم انسان پرا و پران جو اپنا شباری رہا آخ مضمون جو اپنا زیوان خابرن خابرن ہون مضمون یعنی فلن پائر عمر بیل دعوت اس اتبار کے معاملہ فلن قوم اس کو اتبار معاملہ ان یک تاکار جو چھو اس کروا کیا تصدیب اسمانو یہ کوز شایدان چھو تقدیب اس جائے یہ کاتی مشاء اللہ پتہ بس اوی ایڈوانس اکم مبران امزن شار نشت ہو جائے سے یعنی یہ کوز زانون چھو تاک بیسے اس کیا کوز زانون امزن اس ونس پر بیسے اس کیا کوز زانون بدن حکم چھو کانی وان تصدیب چھو کانی میں فائد دیتی بس آپ کو مثلا کتب علیکم السیان کما کتب علیلذین من قبلکم لعلکم تو یہ تو ہی بچے روزہ سکتے رب شاہ میں فائل بیان کرا شیطان دے بس کی ہی بچ اپنے زمارا کس پر شرحان کر رکھا جا کر سپا پہ دے یہ کیا چیز ہے منا تو اسے بچے گو یزن حکمان ہم فائدہ رب بیان کرا مجھے اس کا صدق پاس ہے شیطان چھو تاک تقریب کر ترین یزن چھو شیطان
یعنی برائی متذکر آسے برائی نشان منو کا آسے تاسو چھپا دے تو ہون شر کیا آسے ہون نقصان کیا چھو ہون برائی انسان بس بات آسے کی اس میں برائی بسان سود و پاپن ہم سے دکھا جبا رکھتی مال آسے ایسے کیا کہتا ہے پاس میں سے آسے کی شیطان کیا مانی بول کیوں تب سے دوران سے تب سے وہ یہ محمد شعب دوران دیم شیطان سے لیاسن و توری خاص کا دوران چیز بہنا خلاوہ دوران کہ وہ شر رو نیشن محمد رو نیش معقول اللہ سن کو رو بڑھنے کی مصبرون کیا اعوذ باللہ من الشیطان ہم پت کرمو میں مختصر یہ منتاز کر کہ کمن کمن موقع پر بس انسان اللہ تعالیٰ سن یہ پانا سان رو میں پتہ ہوئی عرض کے عمومی پر بس پر اچھا آتے انسان دا کار چھن انسان ضرورت رب سن یہ پانا بچ کار چھو انسان معمون شیطان سن اس بار اس میں یعنی بے فکر میں چھنے بروائی بلکہ یوان ان کی مشن پرواہ یہ جو بول رہی ہوتی ہے جو شیطان سے جس ہم بس میں بڑھے رسول صلی اللہ علیہ وسلم سے آخ ذات سو جو وہ فرمو کہ الا انہو قد اصلا یہ اس میں سوید بوس سو بنے وہ فرما بڑھا کہ من علاو سن دوئی میں کن ذات میں پتا جب سن اسی قرین جو اسی ساتھی جو یہ کیا چھو تم سن فرمان بردار بنے ہو یا دوئی میں لفظ الماس یہ کیا چھو رب سن فرمان بردار بنے ہو وجود مقام جسن ایسی وان چھو تعاوز اس پر درس ہو چی دعوت رب سن فرمان فائدہ قرآتا و قرآن یہ دوئی تلاوت کریم قرآن وجود فصلہ یزد اللہ بنا مجھے والدہ و درس من الشیطان الرجیم شیطان مردود سے دے شرم تو آغاز اس میں شیئے پارو مگر اس کے سبتہ اس میں مستحب یہ بہتر کیا علماء شاہدنا واجب تو فارض بل اکثر علماء شاہدنا یہ مستحب تو بہتر اگر کوئی انسان تلاوت کو شروع بسم اللہ سوئے تب اس بہتر اسی تعاوض پارو تو اگر تم کور اس میں انہوں کور کام گونا کہ اگر اس میں فارض ہم مطلب وہ یہ بسی پیو یا یہ میترو تم کور گونا اس لیے تاک پڑا سو اس کے اصحابی تیوانا نشن سے نماز مستی سورت الفاتحہ روان ظاہر کا چیتا ہے تستی جو سورت الفاتحہ بے سورت الغم قرآن کریم اشتلاوتی اوہ چھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیزن روز و نماز اس پر سن آباد اس پر آبود باللہ کی سنی رعنی من الشیطان الرحیم من حمزی و نفتی و نفسی تری معالفاظ و سجستی و شیطان سنی وسوس نش اللہ و تعالی سن پنا یعنی غصہ ہے کس انسان شرارت ہے کس انسان اس کو سورم پارم کیا اعوذ باللہ من الشیطان الرجیم اور دائم شخصا کئی پانا بھائی تیز کلمی رسول صلی اللہ علیہ وسلم مائی دیس مانس ایم بات اس آف شخص انسان چہر سرک کو ایم بات اس بات رد پانت سا کیا سوانا رسول صلی اللہ علیہ وسلم فرمو انی لعالم مکلمت اللہ قولہ لدہب عنہ آیاجر میں جو آخر ماں پتا کہ اگر یہ بانی بستر یہ سوری یا مزیحان آمج اعوذ باللہ من الشیطان یہ کہا جسی غصر شو ناراض کی چاہت مجھے شیطان سن داخل آسا لیکن کم کم نتائج بات بودنی رام دن چھو تر معلوم تب ایش انسان اس کو رن اللہ پتا رہا سن بنا ہم کم آت موقع پر شیطان مردوں سے چھا رہا بھائی کل خلا عظیم لیستے ہو نبی صلی اللہ علیہ وسلم بنا مگا اللہ پانی اعوذ بکر من الخبثين والخبائث الخبيث مردان جنو تي جنياتا مش تي جن مرد جائن پر تي هند آسون تي تي هند وسوس تراؤو نيشن نو اس لئے بوس انسان آت موقس پر تي یہ پناہ ہم کون سز آواز بھی خر سز آواز بوزن بزن تي جنیس مبارد کہ ازا سمیع تو مباہ الکدا مونن و غورو یا دو موزو و نحیق الحمیر باللیل بے خرن مز آواز راکھو اچھو غالب اس قدرن اچھو دوہل جی ہوکو فتعب اللہ باللہ من الشیطان الرجیم تو جب اللہ تعالیٰ سن پناہ مولان شیطان مردود سے شرم نیش فَإِنَّهُنَّ يَرَيْنَ مَا لَا تَرَوْن تی کہ اس دیم چھتی اچھان یہ نتو ہی اچھان چھو علماء پر بیانی نے شیعاتین اور جن چھنے اچھان یلی کس انسان اس درب تاریخ ایسے بس بس ایسے خوف ایسے اندیشی ایسے دنو یہ زمان اس میں زیادہ بسار جبن موقع بیٹھے گو سی نمائی کلمات پرم آبود بی کلمات اللہ تامنا من غضبه و عقابه و شعبه عباده و من حمضات الشیاطین و ان یحضرون امزر دعا کن کلم کتاب مزدائج کن کلمات
Hizmul Muslim, Hizmul Tariq al-Muqtazar al-Barazman, he Muslim, Chikam Aslam Gajinza, he get up to Barum, the British Tabun, Hizmul Suyin Dua Baraz. Our Rukhiya, we are jarred punk at this one. It is going to say, Insan, Abipana, Insan, Panas, Kodri, but you can assure you more Kalimat or Mavistika Kalimas, I would be like when I shall do the regime, Abipana, you choose it. आपको अगर सुनते हैं इंसान अस्ति फोक दिया तो आपको अगर सुनते हैं कहीं इस्तेमाल ये हसन हुसैन और अली अल्लाह कुछ आना हो ने भी समझा ना समझोस मतलब फोक दिमा कि मैं साथ अंदर ये दबा वो ही रो कुमार भी कहीं मार चिंदा ही चाम इन कुल शैतान वो आराम मा वो आम इन कुल आइन इल्लाम नजरे बाद निश शैतान में शर निश चुस्बा अल्लाह उतारा सुन पना उन निकोत्र मंगा शैतान मर्दों से दे शर्मिश मस्जिद चली फसल दे जाके इंसान ऐसे अगर एमडीस तो सुधुआ समझी पड़ी आमुद बिल्लाह इलादी बरियवा चीर करीम व सुल्तानी और कदीम में शैतान रोजी या आमुद बिल्लाह में शैतान रोजी बिस्मिल्लाह व सलातु व सलाम अला रसूलिल्लाह अल्लाहुम्मा अग्फिर लि ज़ुनूबी वाफ्तह लि अबवाब रहमतिक इंशाअल्लाह इस दिन को करते हैं تکیازی نماز اور مستی عبادات اور مستی شیطان زبردست خلق انداز بسا وس وس را تیلی چاوی رب سن پناہ منگیت انشاءاللہ جاد و امیر چیز شیطان سن شرب نش محفوظ ساری خود بہترین تعوز استعاذہ چی معفضہ قیم یعنی سورت الفلق بے سورت الناس یا قدر اللہ تعالی حشناوینی جو قول توی ونیو اعوذو بچس پناہ مغام بی رب الفلق سوئی کے سورابو سن پناہ چکا من شر ما خلق تمام مخلوقات من شر نشو و من شر باسی کی لدا وقت بی انگر کی شر نشیل سفالات و من شر نفاساتی پی روکا بی جادو کرن اندی شر نشیل تیم جادن اندر فوق چکا و من شر حاسدی لدا حسد بی حاسد اندی حسد کرن اندی شر لو جو آپ مسکو جا چیز شیوا یہ موشار و مشار انسان پناہ مانا قل اعوذ برب الناس تو ایمینی اچھی بچوس پناہ مانگا تو کن کس راب سو ملک الناس لو کن کس بادشاہ سو الہ الناس لو کن کس معبود برا سو من شر الوسواس وسواس کی شر رش الخناس جس ترابان جو خناس یعنی شیطان الذي يوسوس في صدور الناس لوكان دنسين من شو وسواس من الجنة والناس يا حسو شيطان جنة بندروس يا إنسان بندروس صار وبهترين عام حالات الإنسان مثل تلاوة الموقع شتاء ساتش باي أعوذ بالله من الشيطان الرجيم باقي من مواقع تحقيقش وزن بيت الخلاء شو اللهم إني أعوذ بك من الخبث والخبائث اس پر چھو مختلف موقع پر مختلف آزمات پر عمومی دعوت نے آپ انسان جب میں چھو باسان شیطانی حمل شیطانی وسوس اب بچوس گھر کرنا کی مدد شیطانی حمل ماسا اپنا یا حتیٰ کہ یہ کہ بچوس یا سان زیادہ کا زیادہ بچوس پر شیطان سے جو شر و نش محفوظ لفن یا بچوس زیادہ کا زیادہ ان زسور شریف پر ہوزن تلاوت کرن نماز و بعد شنگی نویز وقتی نویز صبح نصر شام نصر پر اذکار نمازی شاہ نلچوی کہ تعدادہ اور تیز دیوتا بجاد پر جاد انشاءاللہ سو پہلے دیوتا روز انشاءاللہ جمع شرور تے فتنا بیش محفوظ اللہ تعالیٰ کرن احسان رسول اللہ شدینا شیطان صلی اللہ شاہ بیش نجان رہت ان شیاطین جن من اندر آسان رہت انسان من اندر اللہ تعالیٰ کرن یتسر سکیمات سنی اللہ شاہ بیش رو واقع دعوان الحمد و شدینا رسول اللہ